Keva Çamişê. Hey! Sıra Rejda Derya. Bavê Sevayin. Sıra Derya. Ez heyran. Hare, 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 Dizana, Dizana, Dizana. Oy benim dine, Müslüman ey bine. Oy benim dine, kurban ey bine. Sergen azmanan, hevdal reşine. Sergen azmanan, hevdal reşine. Lola besmana, şirina besmana, Lola besmana, ez be heyrana. Jî, Çam, hey! Sıra Rejda Derya Muhtarası. Muhtarı geleceğin, biraz ve bu zaman sıra medyatama İrfanan. Yaklaşık Cemil. Ses altına gene diyor sıra Rejda Derya Muhtarası. Şamşi. Can. Sıra bre göder ya bre oğul. Oğlu Ahmet Deli. Serhat keyfe şaman hizmet ve. Satına gene diyor sıra bre göder ya bre oğul. يا بري هانسي ناصي فرحان. أصل بنا مختار راس درلي. صبنا كنا ديار سلابريس. هیچان زن خاطران که پشا بیشیان که پشا پیروز باید بکن سامان پیروز باید بکن سامان سلامت تمایی می‌کنن دو سال دنیا گله دیار سرا برای گدریان خاله عگید عگید آردن یا برای جمیل جمیلی جمیل اما ایوانی جمیل عصا سرخطران سری بینه گمانده پیروز باید بکن سامان سلامت یا تبایی می‌کنن حاصل بینا جمیل آقا سرخطران سرگمانده عید آدم چه خوش خلانت خواه پیروز باید بکن سامان صابنه گنه دیاری سلاوریز خیلی خوشی. برای امره کار صالح می‌بره در مکیته سرخوانده سرگمانی ها خالی عگید بخشاب بیشیان پیروز بای بکن سامان صابنه گنه دیار سلاوریز کدری آمده امره. حسن بن جميل وخو جماعة داوي السرقمان يا خالي عقيل بن جميل جناد يوري سرابرس يا براي عبيد براي عبيد عبيد خلف سرخط دلگمان یا خال سلیمان سلیمان چاویش صابنه گنه دیاری سلاورین سلاوری گلر امره سبین سرخط را سرگمان یا خال عقید و شما عطاوی حاصل بنا جمیل آقا شما عطاوی حاصل بنا دلگمان یا خال سلیمان سلیمان چاویش صابنه گنه دیاری سلاوری گلر امره سبین. یاریا سلیمان چاویش دلگوانده هیچان سرخطران سرگوانده خالی عقید عید عمرو جمع عطاوی حاصل بنا جمیل آقا و جمع عطاوی پیروز بای بگو سامان 300 منه گنه دیاری سرابرس برای ساقای احمد حاصل بنا میوانید کتین برای عبدالله ناصر و جمع عطاوی گل 100 منه گنه دیاری سرابرس 73 نه 63 نه 34 63 خدنا عربي عربة خرقة. سلام عليكم دريا بري حسين میوانش یادرش سرخط را بکن و مسخانه تیخوان سلیمان چاویش پیروز باید بکن سامان 300 منه گنه دیاری سلام ریز خوشخان وحید میوانه وانه سرخط را سری بینه گمنده پیروز باید بکن سامان سری بینه گمنده بیمشی بینه گنه دیاری سلام ریز دوباره سلام ری قدریا تاشکی سرخط سرگمندیان عید عامد جمعه تاوین بیمشی میلیون گنه دیاری سلام ریز فاطم احمد التیلی سرخط سرگمندیان خانه عقید عید عامد جمعه تاوین حاصل بنا شمیل آقا جمعه تاوین. Satmini gene diyor sıra brez. اول داخان سلیمان چورمرگه حاصل بینا احیای حج طاهر 5 میلیون گنه دیار سرا برس. دیاری اول یوز حاصل بینا میوانید کتین عبدالله ناصر و جماعت هرگن 100 میلیون گنه دیار سرا برس. سلام ری جودیان برای حسین لیوانیش کفترش سرخطا سرگمندیا عقل عبد و جماعت تاوین 200 میلیون گنه دیاری سلام ری جودری برای حسین. سلام ری جودری قصوانی سبایی برای مسعود سرخطران سری بینه گمده حاضر بینا تبایی میفانون 200 میلیون گنه دیاری سلام ری جودری حمل مسعود. سلام ری جودری دلگمنده هشام آل سلیمان سلیمان چاویش سرخطران سری بینه گمده پیروز و ابو سامان که خوشا گوده بیشی 200 میلیون گنه دیاری سلام ری جودری خان سلیمان. سلام ری جودری عبدالله ناصر میوانه ترما کتن سرخطران سری بینه گمده توایی میوانه که خوشا گوده بیشی 100 میلیون گنه دیاری سلام ری جودری برای عبدالله عید عبد میوانه ترما درهینه سرگمنده هیشا سرخطران سری بینه گمده توایی میوانه که خوشا گوده بیشی 200 میلیون گنه دیاری سلام ریس. دیاریا کمان چار حاصل بنا احیای حج طاهر 100 میلیون گنه دیاری سلام ریس و داریا کمان چار. دیاریا برای قهرمان سرخطا سرگمنیا خالی جمیل دیوانه جمیعتون 100 میلیون گنه دیاری سلام ریس و داریا قهرمان. Reis Bey. سرگمندیا خالی جمیل پیروز و ابو سابا که خوش خورانید خواهم 100 میلیون گنه دیاری سلام ریس سلام ریس و داریا برای حکمت حکمت احمد ایسم سرخطران سرگمندیا خالی جمیل که خوش خورانید خواهم 100 میلیون گنه دیاری سلام ریس و داریا برای حکمت. دیاری برای فیصل سرخطران سری بینه گمده تبایی می‌کنان سرگمندیا خالی جمیل پیروز و ابو سامان 100 میلیون گنه دیاری سلام ریس و داریا برای فیصل. بله سلامه باب سوایی خیرات میگه با میبانه شکلات یعنی گلم خیرات سر چوان. Bego Meyvane Şakoto Musa Dünü gene diyor selam aleyküm yapalım Sabahın Benim Sabahın Hazretine Hakkı Meyvane Güneşi Musa Dünü gene diyor selam aleyküm yapalım Sabahın اول دیگر خیلی سرخواد را خالد خواهم خالد خواهم جمعه شیرکان رفات عبدالوهاب سساب نگینه دیوان اسلام دیگه دیگه جگر خیلی برای صبای احمد حاصل بنامی خانه شفادوان سلطنی گنگار سلام رئیس باب صبای آره چمین سرخطران سیدین گمد تمامی میوانا پیروز و ابو سامان. حاصل بنامی خانه کتر عبدالله ناصر و جمع دایر سلطنی گنگار سلام رئیس ویسی عیسی. ایوانی کتن سرخطران سری بینه گمد تمامی میوانان که خوش خاله چمین سلطنی گنگار سلام رئیس مختار محمد سرخط سرگمد یابره حکمت. سلطنی گنگار سلام رئیس امان امراه سرخط سرگمد یابره حکمت. سلطنی گنگار سلام رئیس و دریا امان امراه. رسم احمد سرخط را سرگمد یابره حکمت. پیروز بگو سامان که خوشا بیشایان سامنه گنر یاری سلاورس دست خوش قمره قمره امین امین بال. yaşar bina asıl bina belediye başkanı bir şevap abi başkan hücum ahdaygen پیروز بگو سامان. سامنه گنر یاری سلاورس و دریا امین بال. سلطنی گنه دیاری سلاورس Dotma şehrine neri şekeri şame vay. Dotma şehrine neri şekeri şame vay. Vazyanı geçkenini ya bu kaymame vay. Vazyanı geçkenini ya bu kaymame vay. Fenayet şirinini betmami bini vay. Ver bu kâ hem yarını doğrucu ninin vay. Ver bu kâ hem yarını doğrucu ninin vay. أحمد الفيلي سيخطر سرقمان خالي عيد عيد عبدن صوت كانت جاري سرافرنس سرافريت ودريان براي برنسي برنسي جميعها عاصر بنا مرد başkanı Bey Şevap Habib Aşan Uç Mahdavi عاصر بنا براي أحياء حج طاهر وجمع معداوي صوت كانت جاري سرافرنس. براي أحياء حج طاهر حاصل بنا برد başkanı Bey Şevap Habib Aşan Cuma وحاصل بنا براي فيزين فيزين جميل آقا وجمع قال حاصل بنا ميواني شراهينات خالي عقد عيد عبد وجمع قال سيصاد من جنان ديار اسرافريس. سلام ريد بدريا مختار محمد ميواني دلاهينه سر خاطران سر گومنگان خالي عقيد كيف خشيا خالان ادخوان. حاصل بنا بلد başkanı Beyt Şevap abi başkanı uçma gel. Dostal binu gene diyar İslam reis. سر داخل کرم کرم گمنده گمنده که دروچان. Leylim sosan eyvan Leylim sosan eyvan can. سر گمانگان خالي عقيد صوتني جناد يوري سلام رئيس براي حكمت أحمد إسلام سر خطا سر گمانگان عقيد عبد حاصل بنا بابي خوان سر خطا كيف الشمال خلاخان صوتني جناد يوري سلام رئيس. سلام رئيس بدر إمام صباي خليل سر خطران سری بنا گمنده تبایی میمانه حاضر بنا تبایی میمانش دور نزدیک صوتنی گندگاری سلام رئیس سلام رئیس بدر بلد başkanı. Evet şabab abi başkan. Ser خاطران سری بینه گومد حاضر بینا تمایی میوانش دور نزدیک. سه سال کنه دیار سر بریش کردم آخر باستان داره که تشعیر راکش بر ریسا دعوت. باش برم باش برم. صندلیت خوش کردم آخر باش ببینگری میوانان بر ریسا دعوت. شكر وحصل بنا عبد الغفور صبر كلام يونس الغريب ودري عبد الوهاب ميوان ترمى صاخو. بيجي من الجنة ديار سلام عليكم يا خوش قاسم. Divlay hunazlar geçti şörelemler. Divlay hunazlar geçti şörelemler. Madem düş bir hezmet geçti şörelemler. Olursa vesalet geçti şörelemler. Müdürü huduşip geçti şörelemler. Müdürü huduşip geçti şörelemler. Divlay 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 geçti şörelemler. Divlay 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 geçti şörelemler. Knar yemarem, derhar yemarem, aknar yemarem, şukar yemarem, aşermin akini dokore zemarem, aşermin cari dokore zemarem. يا بري حسين حسين عمل رشن دیوانی ترماش کفترش حسن بنا برد باشنه هر شباب همه باشن و جمع طایگل سر خطران سر گمدیا خال عقید عقید عافل میوانی ترمان راهینه دوستان منو گل دیار سرام ری بدر یا بري حسين. Yar ya birê Ednan. Ednanê Xelef serxweta sergumandiyan. Egîdê Avde mîmarê kerema Ceyahînê. Satmınê gene diyarî sira birê Codar ya birê Ednan. Belediye Başkanı Bey Şamam Hamid Aşan. Sinema Deseri Bile Gomende Firoze Bu Mustafa. Serxatran Sergomende Xali Abdülaziz. Sisat Gene Diyari Selam Seri Haşin. Hoşkan Savay Khanin. Serxatran Sergomende Xali Abdülaziz Firoze Bu Mustafa. İnci Gene Diyari Selam Resi Hoşkan Khanin. Ya خوشka savay zahide Serxatran Sergomende Xali Abdülaziz. Hazır bina meyvanan Geçimini gene diyarı sıra Şımbıra Savayı Kuşka Aysel Selamet eseri bine komende hazır bina tavayı meyvanı jürüzik Sadını gene diyarı sıra biriz Böderiyan Kuşka Aysel. Haşim. Şabab Hamid Aşan Selamet eseri bine kumede hazır bina tabi meyvanı jürüzik Serhatran Kefaşa Kutebişi Sesatını genel yarın sıra buraya gönderiyor Abi Başkan, Belediye Başkanı Beş Şabab. كردستان عراقی سرخطران خارسی خوان چگر حسن بن عبدالله خان عبدالغفار. Sabine gele diyarı Sıravrey Godari Abdülvahab. يا إبراهيم محمد ميماني كردستاني عبد سرخطرا خارسي خوان عبد حاصل بنا خارسي خوان رعاية صبني جناديان سرابريس. Geçik şu kami yalvarım varım varım. Geçik şu kami یاری امام صبای خلی سرخطران سرگمدیان خالی عبدالعزیز حاصل بینا میوانان صوت گند یاری سرابرز میوانه گلشه اول سعید حاصل بینا مختار راسم و جمعتاوی جمعه گند یاری سرابرز. حاصل بنا مختار راسن بینوز های ابو مصطفى جمله و گند یاری سرابرس خروج ما شبیشی برای عادل سلامت یاسری بنا گمد تبایی میبانا صندوق گند یاری سرابرس گداری برای عادل. یاری اتنای سرقدر مختار راسن و شما عقاوی جمله گند یاری سرابرس گداری اتنای. شارکی حاصل بنا بسخانه خانه بانه کردستان عراق حاصل بنا خالانه خانه بانه گلشه سابنه گلدی ها اسراوره گلدی ها خوشکار صاحبه. خارزای سوای همانه بطوان سرخط را خانه کار سوای ناسان پیش میلیون گلدی ها اسراوره. Oh. Sınıfı görüyor, Şimran Samayı, Kuşka Aysel, Hasır bina Musami Xamıktar Rasım, Hasır bina Mevarin Geleceğe Hadi, Satırı Geleceğe Sınıfı görüyor, Muhtar Rasım, Sınıfı görüyor, Adil, Adil Goygi, Serhat Ransel Gomanya, Halif Abdülaziz, Seri bine komende sallanıyor gelen yari sıra reis. Serhat Ramazan Mustafa'yı, o Serhat Ramazan Zübeyir Aylavi. Saldırıya gelen yori sıra gönderiyor. Kuşka Savayı sahide hazır bina Kuşka Hakina. Saldırıya gelen yori sıra gönderiyor Adil. Serhat Serhat Yabre Hikmet. Saldırıya gelen yori sıra seri başı. Sıra gönderiyor Zübeyir. Hazır bina Nesmedi'ne serige. Saldırıya gelen yori sıra gönderiyor Zübeyir. Sıra gönderiyor Nesmedi'ne serige. Hazır bina meyvan işgele şerhati. Saldırıya gelen yori sıra gönderiyor Nesmedi'ne serige. Hazır bina. Saldırı gene diyor sıra gönderi amredersen. Necmedi'nin serige meyvanin Sisi robotun. Hazır bina meyvanin gereşir. Saldırı gene diyor sıra seri başı. Başkan Mustafa Dereli Serhat Rahan seni bine komende ke paşa günde bişi. Girozlu bu kız robot. Saldırı gene diyor sıra gönderi Başkan Mustafa Dereli. Muhtarı gelişin sıramı gösteri bine komedi Firuz'la bu zaman. Sesal genel yari sıra reis. Yari Amali Aziz mevale dirayni sakatı sakon yabre hikmet. Reis sırac bederiyon Amali Aziz. Şıbran Safayı, Kuşka Aysel. Hazır bina Muhtar Rasim و برای رجب. صوتنه گلن دیو سرا برای گودریا خوشگاه آیسن. Şadımdan bıtamam Yine alem içiyor Derdini laşabe Bir kadre ayrılabe Şadımdan bıtamam Yine alem içiyor Vakti sen yani şekiren Deri bir namin bediren Biri bir şey kundidirin Derman şarabine girin. Tamam. Başamı bir hortemiye, evi dile pancereci. Şikari geçi teşkece, kötü gevalli harice. Başamı bir hortemiye, evi dile pancereci. Vakti sen yanlışa girer, deri alın ve girer. Biri dişi hunde girer, derman şarabine girer. Vakti sen yanlışa girer, deri bir alın ve girer. Biri dişi hunde girer, derman şarabine girer. Şam biçim. Yar yar Hasan. Hasan Sedir mivane terama dirayne. Serhatran دست قمري امين با و ارسناكي جماعة دوان وصوت من دياري سلام رئيس. ایمانی ترما کیده امر امران سخت سرگوان قسم می‌خوام برای امران بینجی گنه دیار سلام رئیس. Yaramın öğretine destekçeriye mesine. Yaramın öğretine destekçeriye mesine. Rabbe cerrim işkine bir dünya Rabbeşine. Rabbe cerrim işkine bir dünya Rabbeşine. Yare vay yare şafradine menere. Feralay komanı kvar Cephem dolu yere, yare vay yare, şefkatine ben yere. Feralay komanı kvar Cephem dolu yere. cemaat Gel خیرات سرچما شتلي بهاري فبلو كون بلو شتلي بهاري فبلو زور بلو خام دیاری بلو هاي دارام یاري فبلو كون بلو خام یاري فبلو زور بلو قل لي واسمعي قل لي.